بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرن کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال اچھی خبر ہے، کیونکہ سولر they rate کجھ مزید کم تھی ڳئے ہن۔ تاں سولر دی فی الحال پوزیشن جیڑھی ساݙے لیے the market ہے پئی، تاں کجھ شارٹیج دے وچ چلدی پئی ہے۔ تاں او ساݙے بھائی پچھدے پئے ہن کہ بھئی لیے دے وچ اکثر مال شارٹ کیوں رہندن؟ اصل جیڑھی شارٹیج دی وجہ ہے نا، ریٹ تھیندے پئن کم۔ تاں کافی ݙینہاں توں ریٹاں دے وچ کمی آندی پئی ہے، تاں ایں وجہ دے اتے جتنے وی کاروباری ٻیٹھن، تاں او آہستہ آہستہ مال منگویندے رہے، یکدم مال نہیں منگویندے۔ تاں ہک مال کہیں ویلے کوئی آ ڳیا، کہیں ویلے کوئی آ ڳیا۔ تاں او ایں وجہ دے اتے ولا ریٹ اگر زیادہ جیندے کول مال آوے تاں ریٹ ڈاؤن تھی ویندے، تاں ول مسئلہ بݨ ویندے۔ صرف ایں وجہ دے اتے شارٹیج چلدی پئی ہے، باقی اس قسم دا کوئی مسئلہ کوئی نہیں۔ تاں ویسے وی ساݙے لیے دے وچ اوہ جیڑھے بالکل لیے دے وچ دکاناں ہن پیاں، اتھاں صرف اے گریڈ the کم کرن، بی گریڈ the وی کم کوئی نہیں کریندے۔ تے عام ٻئے جیڑھے نان مارکیٹ پینل ہن پئے، او وی اتھاں ساݙے کولوں لیے دے وچ ٻہوں گھٹ گھن آندن۔ تاں اوندی جیڑھی زیادہ مارکیٹ ہے، او فتح پور چوک اعظم ہی پئی، جتھاں بی گریڈ the کم وی ہے اور ہر کمپنی دے اتھاں پینل وی مل ویندن۔ تاں کیونکہ اتھاں ساݙے لیے دے وچ جیڑھی مارکیٹ ہے پئی، صرف سب توں زیادہ جیڑھے پینل ایں سمے ویسے اوہ وکدا رہ ویندے، او لونجی ہیمو 6 ہے، یا جنکو این ٹائپ ہے، کینیڈین پی ٹائپ ہے، این ٹائپ ہے۔ تاں اے مال زیادہ وکدے، یا ٹرینا سولر وی اتھاں ساݙے لیے دے وچ مل ویندے۔ تاں باقی ایندے توں علاوہ مال مشکل وی ملدن جیڑھے کمپنیاں ہن پیاں۔ بی گریڈ the بالکل کم ہے کوئی نہ۔ اچھا، ہݨ تہاکوں مارکیٹ دا ݙساؤں چا، اڄ دی جیڑھی تازہ ترین صورتحال رہ ڳئی لونجی ہیمو 6، 580/75 آلے دا، تاں 49 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، اوندی وی اڄ جیڑھی پوزیشن ہے پئی 51.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ، 550/55، اوندی وی جیڑھی مارکیٹ دی صورتحال اڄ دی رہ ڳئی، او رہ ڳئی 47.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین پی ٹائپ، اور اوندی وی جیڑھی صورتحال ہے مارکیٹ دی، او وی 47.5 روپے پر واٹ۔ اور کینیڈین این ٹائپ 575/80 والا جیڑھا مال ہے پیا، او ہے 51 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر۔ ٹرینا دا وی جیڑھا ریٹ این ٹائپ the ہے پیا 575/80 دا، 85 دا، تاں او ہے پیا 51 روپے پر واٹ۔ اور ٹرینا پی ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او ہے 47 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے۔ جے اے دا وی ریٹ جیڑھا پوزیشن ہے پئی ساݙے لیے دے وچ، جے اے دا مال ہوندا کوئی نہیں، لیکن اساں کوشش کرنے ریٹ تے ݙسݨا ہوندے۔ جے اے دی پوزیشن جیڑھی این ٹائپ the ہے پئی، او 51 روپے پر واٹ ہے، اور اوندا جیڑھا ہے پی ٹائپ the مال، او ہے 46 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی وی کافی ہن پئے پینل کمپنیاں دے، مختلف کمپنیاں دے ریٹ مزید اتھوں کم وی ہن۔ تاں بی گریڈ دے تاں مزید کم ہن پئے ریٹ، ہݨ تقریباً او میکسیمم 22، 23 ہزار، 21 ہزار تک پلیٹ وی مل ویندی ہے۔ تاں ایں وجہ تے باقی ایندے توں علاوہ تہاکوں ݙساؤں چا سوگو انوریکس۔ سوگو دی وی جیڑھی پوزیشن اس ٹائم اڄ مارکیٹ دی رہ ڳئی ہے، او 49 روپے پر واٹ، اور انوریکس دا جیڑھا ریٹ ہے پیا، او ہے 50 روپے پر واٹ، 550 والا مال۔ اور ایندے توں علاوہ باقی وی موقع دے ریٹ جیڑھے وی ہوندن سارے، جیڑھا وی دوست یا بھائی رابطہ ساݙے نال کریندے، تاں موقع the rate ساݙے کولوں جیڑھا ہوندے اساں اوکوں ݙے ݙیندے ہیں۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔